کربی و کربلا بحق اخیک الحسین۔ صلوات بآواز بلند۔ ہک ہور ٻئی صلوات سائیاں دی ذات تے۔ مالک کائنات برادر عزیز سید الیاس رضا شاہ دا اے پرخلوص اہتمام قبول فرماوے۔ تھوڑا جیہا ماحول دی ڈسٹربنس ہو ڳئی ہے۔ بہرحال تہاݙا عشق اتھائیں ہے شباب تے۔ ہک سوہݨی صلوات بآواز بلند۔ گزارش اے ہے بھئی، مجلس دا ماحول ولا بالکل ٹھیک تھی ڳیا ہے، جیویں پہلے چلدی پئی ہئی۔ تے تساں اونج کوئی نہیں وے سݨدے پئے جیویں پہلے سݨدے بیٹھے ہاوے۔ ہاں، تساں جیویں پہلے ذاکراں کوں سݨدے پئے ہاوے، تساں ولا اونویں ہی سݨو ذاکراں۔ اے تھوڑا جیہا اڳاں تے آؤ انہاں ݙو والے۔ ٻانہہ چوں نپ کے لاوݨا تو تھوڑا ہور تھی۔ صلوات بآواز بلند بھائی۔ ملنگوں کی نگاہوں میں، ہر کہیں اپݨے رنگ اچ پڑھے۔ تے جیڑھا 2، 3 گھنٹہ توں ٻیٹھا ہووے، وت دھپ دا سیک ہی لڳے۔ او جس انداز وچ پڑھ سڳدے، میں تاں اونویں پڑھݨے نا۔ ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی۔ اڳلی ڳل ملنگ، بلندی آسمانوں کی انہیں پستی نظر آئی۔ ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی، بلندی آسمانوں کی انہیں پستی نظر آئی۔ کہیں بہلول نے بیچی، کہیں حر نے خریدی ہے، میرے اللہ تیری جنت بڑی سستی نظر آئی۔ اچھا، میرے نال علم و ادب دا ہک سمندر تشریف فرما ہے، جنہاں کوں میں اپݨی زبان وچ آہدا رہناں کہ ذاکری دی یونیورسٹی، ہر معاملے دے وچ ذاکری دے ہر انگ دے اتے عبور انہیں۔ خان اقبال خان کنداݨی، مالک ایسے لوگاں دا سایہ سلامت رکھے۔ انہاں دے کولوں کافی معصومین دے معجزات، واقعات سݨن۔ اڄ میرا دل آہدا ہے، مولا علی علیہ السلام دے بڑے قصیدے سݨدے وے۔ کیوں نہ ہووے کہ اڄ میں تہانوں قصیدہ او ہستی دا سݨاواں جیندے ناں تے شیعہ فقہ ہے۔ کیونکہ 14 جو ہک ہن، باقی دے معجزات، کمالات پڑھے ویندن، جیندے ناں تے ساݙی فقہ ہے، فقہ جعفریہ۔ اس سرکار دا تاں کوئی معجزہ سݨاوݨا چاہیدا ہے نا۔ میں کوشش کیتی ہے ہر معصوم دا قصیدہ لکھݨ دی، قبلہ انہاں کول تاں بڑیاں نظماں ہن، بڑے واقعات ہن۔ تو ہک صلوات پڑھ لو جی۔ بسم اللہ، بسم اللہ۔ مولا دے سوہݨے مداح آندے پئن۔ ٻہہ ونڄن تاں میں ڳل شروع کراں۔ صلوات بآواز بلند۔ الیاس، منٹ ݙو دی ڳل کر سڳدے ہیں؟ بابا کنتے ڳئے مصطفیٰ شاہ؟ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙردے ہیں بابا۔ بابے دا کوئی پتہ نہیں، کسے وقت ہی کوئی کجھ تھی ونڄے۔ اللہ تاں کریسی میں پہلے۔ بہرحال مولا اوکوں صحت ݙیوے جی۔ توجہ۔ مولا تہانوں آباد رکھے جی۔ منصور عباسی دا دور ہے۔ ڳل ذرا سݨائے تے وت قصیدہ۔ نایاب شے، چونکہ ہک ادیب ذاکر دا جلسہ ہے۔ ترے کیمرے لڳے ہوئے تے ملک وچ ویندی پئی ہے ڳل۔ میں کوشش چا کراں بھئی اس امام دا قصیدہ سݨاواں جیندے ناں تے ساݙا فقہ ہے، یعنی فقہ جعفریہ۔ منصور دیوانگی دا دور ہے۔ ایں میرے امام کوں شکست ݙیوݨ واسطے بڑے حربے استعمال کیتے۔ 1 یا 2 منٹ دی ڳل تے قصیدہ۔ لیکن شکستاں کھاندا رہ ڳیا۔ ایندی کوشش اے ہے کہ کہیں نہ کہیں طریقے، نعوذ باللہ من ذالک، امام کوں میں ذلیل و رسوا کراں۔ لعنت اس حرامی تے۔ اچھا، تساں سوہݨا پئے سݨدے وے تے اتھائیں ہک شاکر دا فقرہ ہے، مصرع شاکر دا۔ اتھائیں چا میں آکھاں کہ ایں کملے کوں اے پتہ نئیں جیکوں شاکر عزتاں رب ݙیوے، کوئی بشر گھٹا نئیں سڳدا۔ ہے سئیں۔ آخر دے اتے کندانی صاحب قبلہ تائید کردے رہسو۔ ایں بابل شہر وچوں 10 جادوگر منگوائے۔ بھئی میرے عالم ہر ڳئن، تساں جادو دے زور نال شیعاں دے امام کوں لاجواب کرو، شرمندہ ہوسی۔ توجہ ہے جناب؟ کتاب دا نام ہے 14 ستارے، لکھݨ آلے علامہ نجم الحسن کراروی۔ کتاب دا ناں ہی ݙسا چھوڑے، ہݨ تاں تہاکوں یقین ہووݨا چاہیدا ہے۔ 10 جادوگر آئے، انہاں مختلف ٹرک حربے جادو ݙکھائے، نہیں، نہیں، اے نہیں، اے نہیں، اے نہیں۔ آخری جیڑھا انہاں ٹرک ݙکھایا بھئی ساݙے کولوں اس توں ودھ کے ٻیا جادو کوئی نہیں۔ او اے چیز ہئی کہ انہاں 10 نے اپݨی شکل بدلائی تے خونخوار شیر بݨ ڳئے۔ بابا اعجاز شاہ جی، توجہ ہے نا؟ جیلے اے شیر بݨن نا، ایں آکھیا اے ٹھیک ہے، امام کوں سݙیساں، امام شیراں کوں ݙیسی، ݙر ویسی۔ اچھا، ہک ڳل شیعہ تیکوں پتہ نہیں کتنے شکرانے دے سجدے ادا کرݨے چاہیدن کہ اللہ نے تینوں کیسے امام عطا کیتے ہیں۔ امام دیاں لکھاں کروڑاں صفتاں چوں ہک صفت اے بھی ہے کہ امام جتھائیں آوے، بھاویں ظاہراً آوے تے بھاویں مخفی آوے، امام دی جان دا دشمن وی اوندا دل آکھے تے بھاویں نہ آکھے، رعب امامت توں مرعوب ہو کے تعظیماً اٹھی کھڑووے۔ اے ہے تیرے امام دی صفتاں دے وچوں ہک صفت، کوئی امام بھی ہووے۔ ایں آکھے نہ تساں اٹھݨا درباریاں، اے ہݨ 10 شیر ٻیٹھن، تے نہ میں اٹھساں، امام دی نعوذ باللہ من ذالک تذلیل ہوسی۔ لیکن ببلو میاں، اللہ رے شان امامت، ایݙوں سرکار نے جلوہ افروز تھئن سرکار، تے جئیں آکھا ہئی نہیں اٹھݨا، اڳاں ودھ کے آہدے، السلام علیک یابن رسول اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں ہکو قصیدہ ہی پڑھنا ہے، لیکن چݨ کے پڑھدا پیاں اے خاص مجمع دے وچ۔ مولا آ کے اطمینان نال ٻہہ ڳئے، ڳلاں باتاں شروع تھئیاں۔ ایں آکھے بھئی شاید امام نے شیر نہیں ݙٹھے۔ ایویں شیراں آلے پاسے اشارہ کر کے آہدا، جعفر صادق، او ݙیکھ نا خونخوار شیر ہن۔ حیدر خان مولا نے بڑی بے نیازی نال ݙٹھے، ہاں شیر ہن۔ اے خونخوار ہن، اے انساناں کوں کھا ویندن، ٻیا بکھے ہن، بکھا شیر بڑا خطرناک ہوندا ہے۔ سرکار فرمیندن، میں تیری نیت ڄاݨداں۔ میں تیری، جعفر صادق، ہمیشہ تساں لوگاں ساݙے تے شک کیتا ہے۔ توں آئیں، میں اٹھاں تیری تعظیم کیتے، تیکوں کرسی پیش کیتی ہے، میں ہݨ تیکوں شیر ݙکھائن، توں پتہ نہیں کیڑھے پاسے ڳل گھدی ویندیں۔ سرکار فرمیندے، جس طریقے نال تیں عزت کیتی ہے، اوہی تیکوں ݙسینداں۔ تے انہاں شیراں دے بارے ݙسینداں۔ جیڑھی امام نے ڳل کیتی ہے، تہاݙے نوکر نے تہاݙیاں دعاواں نال قصیدہ لکھے۔ ہے اجازت سݨاواں میرے محترم؟ نعرہ حیدری۔ ہݨ میں نعرے دا تاں آہدا نہ بھئی جتھاں رکھیسو اتھائیں قصیدہ، کیونکہ میں تاں نہیں پہنچ سڳدا اتنے تک۔ جتھاں صلوات رکھیسو اتھائیں قصیدہ ہوسی۔ جیندا شان ودھاوے رب اکبر، اوکوں لوک گھٹاون ممکن نہیں۔ جیندا شان ودھاوے رب اکبر، اوکوں لوک گھٹاون ممکن نہیں۔ جیندا شان ودھاوے رب اکبر، اوکوں لوک گھٹاون ممکن نہیں۔ جیندا ذکر ہووے پاکاں دا تے بندے نہ لاون ممکن نہیں۔ اوکوں لوک گھٹاون ممکن نہیں۔ جیندا شان ودھاوے رب اکبر، اوکوں لوک سرکار فرمیندن، توں تعظیم واسطے کیویں اٹھاں ہے؟ ودھاوے رب اکبر، اوکوں لوک گھٹاون ممکن نہیں۔ آوے وچ دربار علی دا چن، بندے ٻیٹھے رہون ممکن نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ آوے وچ دربار علی دا چن، بندے ٻیٹھے رہون ممکن نہیں۔ شیراں دی ڳالھ، تیں شیر میکوں کیوں ݙکھائن تے میں ݙراں کیوں نہ؟ سرکار فرمیندن، تیں سمجھا ہا پتر علی دا شیراں توں لڑ ویسی، ݙر کے جعفر صادق آخر میݙی منت کریسی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھائی، میکوں ہر علاقے دا چوݨواں بندہ نظر پیا آندا۔ تے چوݨواں تے منتخب مجمع۔ ہاں بھائی۔ تیں سمجھا ہا پتر علی دا شیراں توں لڑ ویسی، ݙر کے جعفر صادق آخر میݙی منت کریسی۔ جیڑھا شیر خدا دا پتر ہووے، اوکوں شیر ݙراون ممکن نہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیڑھا شیر خدا دا پتر ہووے، اوکوں شیر ݙراون ممکن نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ توجہ بھائی، سرکار فرمایا، تیں اپݨا اختیار ݙکھا گھدے، چپ شرمندہ ٻیٹھے۔ کتاب والے نے لکھے، دربار وچ وچھے پئے ہن قالین۔ بھائی، پوری ڳالھ سݨنی ہے۔ دربار وچ وچھے پئے ہن قالین، جنہاں تے بݨیاں ہوئیاں ہن نقلی شیراں دیاں تصویراں۔ اپݨے امام دا اختیار تاں ݙیکھ یار۔ سرکار ایویں ٹردے ٹردے انہاں تصویراں آلے پاسے ݙٹھے تے فرمیندن، میں اللہ دا بݨا ہویا امام حکم ݙینداں، حقیقی شیر بݨ ونڄو۔ اے معجزہ چھیویں امام دا۔ اے ݙیکھو، ملک دا چوݨواں جلسہ تے کوئی کم دی ڳالھ ونڄݨی چاہیدی ہے۔ شیر بݨ ڳئے۔ اچھا، اتھائیں میں ہک سرائیکی دا لفظ آہدا رہنداں، ٹپیکل سرائیکی۔ اپݨی زبان وچ میں آہداں، شاید اتھاں میں ہوواں تاں مولا کوں آکھاں، اینجھ آکھو چا کہ کݙوکݨے لتڑیندے پئے ہاوے۔ کݙوکݨے نجس پیراں تلے، کݙوکݨے بکھے ہی پئے ہاوے۔ او 10 شیراں دا بابل اچوں تہاݙے واسطے ناشتہ آیا پئے۔ کیا بات ہے بھائی، پڑھی لکھی ذاکری دے قائل لوگو۔ مولا فرمایا، کھا ونڄو۔ شیراں نے، کتاب وچ اے لکھا ہوئے کہ اس طریقے نال انہاں جادوگراں کوں، شیراں کوں کھادا جو ہک قطرہ ہی زمین تے نہ آیا۔ اچھا، ہݨ منصور ݙردا ٻیٹھے کہ مولا والے شیر انتے نہ پھر پوون۔ توجہ، جیڑھا رسوا کرݨا چاہندا ہئی، ولا شاکر کوں دعا نہ ݙیو تو ایہو مصرع آکھو، جے کوئی شاکر عزتاں رب ݙیوے، کوئی بشر گھٹا نہیں سڳدا۔ مولا فرمائے، تیکوں زندہ رکھݨا اوندی مصلحت ہے، تیکوں زندہ رکھݨا۔ آہدے جعفر صادق، تیکوں پتہ نہیں، اے شیر نہیں، اے تاں جادوگر ہن، اے تاں میں تیݙے واسطے منگوائے ہن۔ تے اپݨے شیراں کوں آکھو، انہاں کوں ولا ݙیون۔ توجہ، ولاوݨ دی ڳل آئی ہے، سرکار فرمائے، توں ہی ساݙا دشمن، تے دشمن دا دوست ہی بندے دا دشمن ہوندے۔ ساݙے دشمن دا انجام کیا ہے؟ ولاوݨ دی کیڑھی ڳل ہے؟ جیڑھا ساݙا دشمن ہووے، ہوندے خاص حرامی، دوزخ دے وچ بھیج ݙتے میں تیݙے شعر تمامی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں واللہ باللہ دلوں دعا کرینداں الیاس کوں۔ میں اوکوں آکھیا، بھئی، اس راہ تے نہ چل تاں سارے ویندے پئے، تھوڑا مختلف راہ بݨا۔ اور مولا نے بخت لائے اس کوں، ترقیاں ݙتیاں۔ تے ݙوجھی ڳل اے بھی ہے کہ نال ساݙا اے ٻیٹھے ویرݨ، اے سر گر توں واقف ہے، سر توں واقف، اس واسطے انہاں کوں چیک کریندا رہویں۔ بابا اگر ہوندا تاں بابے توں پچھاں، میݙے لفظاں کوں چیک کریندا رہویں۔ بابا خیر نال اݙے تشریف فرمائے۔ شعر سݨاواں بھائی۔ جیڑھا ساݙا دشمن ہووے، ہوندے خاص حرامی، دوزخ دے وچ بھیج ݙتے میں تیݙے شعر تمامی۔ جیڑھے دوزخ وچ اساں سٹ چھوڑوں، واپس آوݨ ممکن نہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چونکہ کیا بات ہے بھائی، ضعیفی دے وچ اتنا عشق۔ میں تاں ضعیفی آکھنا تے ملنگ بابے دی تاں اے حالت ہے، تو میری عمر کا شمار نہ کر، تو میرے شوق کی بلندی دیکھ۔ اچھا، کنانی صاحب ٻیٹھے نا، بہت وݙا ناں ہن، یقیناً ناں ہن، ناں ایویں نہیں بݨدے، کوئی نہ کوئی اندر کشش ہوندی ہے تاں ناں بݨدے۔ توجہ ہے جی؟ جیڑھے آرٹیفیشل طریقے نال ناں بݨیندے نے، او چند روزہ ہوندے نے۔ تاں اے اتنے وݙے انسان ٻیٹھے ہن۔ بزرگی دے تے ہک ڳل، ہک شعر ٻیا نہ سݨاواں چا۔ توجہ ہے جناب؟ لہجے کو ذرا دیکھ، جواں ہے کہ نہیں ہے۔ کݙاں کݙاں اے جیہا رنگ ہی سݨا چا کرو۔ لہجے کو، میں انہاں ملنگاں واسطے آہدا پیاں، لہجے کو ذرا دیکھ، جواں ہے کہ نہیں ہے، بالوں کی سفیدی کو بڑھاپا نہیں کہتے۔ مولا تہانوں آباد تے شاد رکھے۔ میں جیڑھا اڄ کل مضمون پڑھدا وداں یا بند مصائب، اسے حوالے نال، چونکہ شوال دا مہینہ ہے، تے شوال توں پہلے مسلماناں عید دے اتے علی دیاں دھیاں کوں ٻہوں وݙا ݙکھ ݙتا ہے۔ ٻہوں وݙا ݙکھ۔ کوئی ایسی عید نہیں جیڑھی مسلماناں سیداں کوں کرݨ ݙتی ہے۔ میں نوکر ہاں، اللہ مولا تہانوں۔ بابا غلام عباس شاہ بوڑھیاں والی سرکار، انہاں دا ہک بند ہے کہ علی دیاں دھیاں دی عید کیویں گزری۔ جیندے پیو کوں مویاں نانی گزرن، کیویں عید کرن او دھیاں۔ آہدے راوی عید دے ݙینہہ سئیݨی گھر وچ راہندیاں۔ آہدے راوی عید دے ݙینہہ سئیݨی گھر وچ راہندیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ اڳلا لا۔ جیندے پیو کوں کرن او دھیاں، آہدا راوی عید دے ݙینہہ سئیݨ گھر وچ راہندیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ قاسم خان۔ او ٹرا حسن ڄائی عید پڑھاوݨ کیتے، پڑھاوݨ کیتے، سئیݨ ویر دے ڳل لڳ ڳئیاں۔ او جے تئیں ولے نہ ویر سئیݨ دے، سئیݨ در تے کھڑیاں رہے۔ میں نہ جے تئیں ولے نہ ویر سئیݨ دے، سئیݨ در تے کھڑیاں رہے۔ کیوں نہ ہووے مجلس اچ مقبولیت، ہک شہید شہزادے دی برسی ہے۔ اللہ ڄاݨے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں واللہ باللہ فون دے اتے حوصلے ݙینداں الیاس کوں۔ میں نوکر ہاں قبلہ۔ ٹرا حسن ڄائی عید پڑھاوݨ کیتے، سئیݨ ویر دے ڳل لڳ ڳئیاں۔ جے تئیں ولے نہ ویر سئیݨ دے، سئیݨ در تے کھڑیاں میں نوکر ہاں۔ ہک لحظہ سنبھل، ہک لحظہ سنبھل۔ میں نوکر ہاں چاچا سئیں، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں سئیں، وقت دا احساس کر کے۔ جیندے پیو کوں مویاں نو ݙینہہ گزرے، کیویں عید کرن او دھیاں، آہدا راوی عید دے ݙینہہ سئیݨ گھر وچ راہندیاں رہے۔ اولاد آلیو، عید دا ݙینہہ، بھرا بھیݨ دے سامݨے ہے جناب عباس۔ عباس، کن پئے ویندے ہو؟ بازار۔ کس واسطے؟ عالیہ، اصول ہے، پیکے ہمیشہ بھیݨیں کوں عیداں ݙیندن۔ جناب اقبال صاحب ٻیٹھن، تاں میں ہک اردو دا شعر پڑھدا، اسی بہت بڑا مصائب ہے عید دے ݙینہہ دا۔ بی بی آہدی، عباس، میݙے واسطے عید اچ کجھ شے نہ گھن آ۔ سئیݨ، وت کیا کراں؟ بی بی آہدی ہے، کچھ نہ عیدی میں بہن کے لیے لاؤ عباس۔ میں تاں اس توں ودھ کے مصائب ہی کوئی نہیں۔ کچھ نہ عیدی میں، باقر بابا، کچھ نہ عیدی میں بہن کے لیے لاؤ عباس، منت لا آج بابا کی طرح چل کے دکھاؤ عباس۔ میکوں بابے وانگوں ٹر کے ݙکھا۔ کچھ نہ عیدی میں بہن کے لیے لاؤ عباس، آج بابا کی طرح چل کے دکھاؤ عباس۔ اے تہاݙے علم وچ ہووݨا چاہیدے، کندانی صاحب وی پڑھدے رہندن، مولا دی قبر مخفی رکھی ڳئی ہے، مسلماناں توں لکائی ڳئی ہے۔ لیکن دھیاں کوں تاں پتہ ہا، کوفے دیاں وسدیاں آئیاں مکاݨ ݙیوݨ۔ میری سئیݨ کوفے دیاں وسدیاں کوں نال لا کے بابے دی قبر تے آئی۔ میری سئیݨ آہدی ہے، کوفے دیاں وسدیاں، بڑی تہاݙی مہربانی، میکوں پرچاوݨ آئیاں وے۔ میں ہک دعا منگیندی آں، کائنات دے مشکل کشا دی قبر ہے، تساں آمین آکھݨی ہے۔ قیامت دا منظر، سئیݨ کیڑھی دعا؟ میری سئیݨ ہتھ چا کے آہدی ہے، کیندا نماݨ لٹیوے عید دے ݙینہڑے، کیندا نماݨ لٹیوے عید دے ݙینہڑے۔ امتی منع تھیوے، ہے عید دے نیڑے۔ کوئی دھی یتیم نہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کوئی دھی یتیم نہ تھیوے، ہے عید دے نیڑے۔ کوئی دھی یتیم۔ کوفے دیاں وسدیاں، میݙے بابے کوں میݙی طرفوں ہکا ڳالھ آکھو چا، بابے کوں آکھو جو دھیاں کوں عیداں ݙیوے ہا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بابے کوں آکھو جو دھیاں کوں عیداں ݙیوے ہا۔ ساکوں ہے کوفے نے لٹیا، وطن تے نیوے ہا۔ مختیار، جیویں زندگی گزر ڳئی ہے، مولا دے مصائب فضائل لکھدے۔ حیدر خان، اس توں دو مرثیے جیڑھے دو مصرعے پڑھدا پیاں، ودھ کے مولا علی دی شہادت وچ میں مرثیہ نہیں لکھا۔ بی بی آہدی ہے، بابا، ہݨ پتہ لڳے۔ کوفے دیاں وسدیاں آہدین، سئیݨ کیڑھی ڳالھ دا پتہ لڳے؟ بابے دی قبر آلے پاسے ݙیکھ کے میری سئیݨ بابے تے سوال کر کے آہدی ہے، تیں ساکوں شاہی ݙکھاوݨ کیتے سݙایا ہا، تیں ساکوں شاہی ݙکھاوݨ کیتے سݙایا ہا، یا اپݨی لاش سہاوݨ کیتے سݙایا ہا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ یا اپݨی لاش سہاوݨ کیتے سݙایا ہا۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ بس یا اللہ۔